پیارے دوستو، اے اللہ سئیں دا احسان ہے، جیڑھے کریم خدا نے آپاں کوں تندرستی وی بخشی ہے تے اڄ جمعہ والی سعادت نصیب کیتی ہے۔ نبی سئیں دے رنگے ہوئے، اللہ سئیں دا جیڑھا قرآن ہے، ایندی ہر ہر آیت اچ وکھرا بیان ہے۔ ایں کائنی جو ہر آیت اچ ہکو جیہاں ذکر ہووے، اللہ سئیں وکھرا وکھرا رنگ رکھے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے رنگے ہوئے، اللہ سئیں کہیں آیت دے وچ روزے رکھ تے آوݨ دا ذکر کیتے، کہیں آیت دے وچ اللہ سئیں نماز ادا فرماوݨ دا ذکر کیتے، کہیں آیت دے وچ اللہ سئیں حج فرماوݨ دا ذکر کیتے، کہیں آیت دے وچ اللہ سئیں زکوٰۃ ݙے تے فقراء دی مونجھ ونڄاوݨ دا ذکر کیتے۔ لیکن اے جیڑھی میں خطبے وچ آیت پڑھی ہے، ایندے وچ اللہ سئیں مردے جیواوݨ دا ذکر کیتے۔ قرآن دی تلاوت کرݨی ہوندا حکم، نماز ادا فرماوݨی ہوندا حکم، تے اللہ سئیں فرمائے، اے مردے جو زندہ پئے تھیندن، فرمائے نے لوگ ہن جیڑھے مردے زندہ کر سڳن۔ نبی ہن جیڑھے اپݨے معجزے نال زندہ کر ٻلہیندن۔ فرمائے نے جیڑھے ولی ہن اپݨی کرامت نال مردے جیوا ٻلہیندن۔ تے تہاں وی جیوا سڳدو، لیکن نسخہ میں ݙسینداں، عمل کیتووے تاں تہاں ہی اٹھا ٻلہیسو۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، اللہ سئیں قرآن جیڑھا حکم ݙتے، پہلے آہدے وَإِذْ قَالَ، تے مفسرین فرمیندن قرآن دے وچ جتھاں جتھاں اذ قال دا لفظ موجود ہے، اتھاں اللہ دا حکم ہے، اذکر یا محمد، یاد کر میݙا سوہݨا محمد۔ عرشیں والا رب فرمیندے، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ۔ یاد کر میݙا سوہݨا محمد، جݙاں ابراہیم کھڑا آکھیندا ہا، ݙکھا ربا میکوں، توں مردے کیویں جیویندیں، جنہیں کوں مریندیں، ول زندہ کیویں کر ٻلہیندیں۔ جیڑھا کجھ ابراہیم کھڑا آکھیندا ہا، رب کریم مٹھے محمد کوں یاد ٻیٹھا ݙیویندا۔ تے اے تاں تہاکوں علم ہے، یاد ہمیشہ اونکوں ݙیویندی ہے جیڑھا موقع تے ہووے۔ جیڑھے ہݨ سارے جمعہ تے ٻیٹھوں تے ولا ٻئے جمعہ یا ولا کتھے ٹکرا تھیوے، ولا آہدن سئیں اوں جمعہ تے توں کائنا ہاویں، یاد کائنی مولوی صاحب حضرت ابراہیم علیہ السلام دا قصہ سݨایا۔ میاں اے رب دے خوف دی ڳالھ چلائی ہس، توں رلے نہ ہاویں، تے جیڑھا رلے نہ ہووے، اونکوں جو یاد ݙیوو، او آکھیسی جݙاں میں ہم کائنا، ول میکوں کیا یاد ہوسی۔ لیکن اللہ سئیں آہدا پئے، یاد کر میݙا سوہݨا محمد آ، جݙاں ابراہیم کھڑا آکھیندا ہا، ݙکھا ربا میکوں کیویں مردے جیویندیں۔ ول یارو حضرت ابراہیم سئیں تاں کئی ہزار سال پہلے گزر ڳئے، حضور بعد اچ آئن، لیکن مسلمانو، اے بعد اچ آوݨ والے کوں اللہ یاد ٻیٹھا ݙیویندے۔ جݙاں محبوب ہا کائنا، ول کیوں ٻیٹھا ݙسیندے؟ ول چھڑا ہیں آیت اچ نہیں، ٻئی جا تے فرمیندے، وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ، یاد کر مٹھا محمد آ، جݙاں موسیٰ کلیم اپݨی قوم اچ وعظ کھڑا کریندا۔ یارو، موسیٰ علیہ السلام ہی تاں سرکار کول پہلے دنیا وچ آئے، پہلے پردہ کر ڳئے، لیکن اللہ سئیں آہدے یاد ہے میݙا محبوبا، جیں ویلے موسیٰ کلیم امت کوں وعظ کھڑا کریندا۔ بھلا اتھی بس کائنی تھئی، ٻئی آیت اچ فرمیندے، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً۔ یاد کر میݙا سوہݨا محمد آ، جݙاں تیݙا رب آدم دے بݨاوݨ دے فرشتے دے نال مشورے ٻیٹھا کریندا ہا۔ یارو، جتنی انسان ساریں دا ابا ہے۔ اے جیڑھا صرف آہدے جو نعوذ باللہ نبی سئیں بشر ہے نا، بشر اساں وی منیندوں، نور وی منیندوں، لیکن اڄݨ تاں بشر دا پیو نہیں بݨیا۔ اڄݨ او بݨدا جڑدا ودے، مشورے پئے تھیندن۔ تے اللہ سئیں پہلے دی ڳالھ جو یار کوں یاد ٻیٹھا نہیں ویندے، جیڑھا ہا کائنا ول کیوں ٻیٹھا یاد نہیں ویندے۔ فرمائے قسم رب دی، مدنی موجود ہن۔ ہک صحابی ہے جیندا ناں حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ، میݙے سوہݨے نبی کنوں پچھدے، آہدے صدقے ونڄیں کریما، کائنات دا رب بݨائیے، ہر شے میݙے رب ٹھہائیے، لیکن ساریاں کنوں پہلے اللہ سئیں کیڑھی شے بݨائی ہے؟ فرمائے، یا جابر، ان اللہ تعالیٰ خلق قبل الاشیاء نور نبیک من نورہ۔ فرمائے، میݙا صحابیا، اللہ سئیں جتنی چیزاں بݨائی ٻیٹھے، ساریاں کنوں پہلے تیݙے نبی دا نور بݨائی ٻیٹھے۔ ہر شے مٹھے محمد دے نور کنوں بݨائی ٻیٹھے۔ حضور فرمیندن، اسمان جڑیے تے میں محمد دے نور کنوں، زمین جڑیے تے میں محمد دے نور کنوں، عرش کرسی لوح و قلم بݨیے میں محمد دے نور کنوں۔ عاشقاں دل کیا شان احمدی کا چمن میں ظہور ہے، ہر گل میں، ہر شجر میں محمد کا نور ہے۔ حضور فرمیندن، کنت نبیا و آدم بین الماء والطین۔ فرمائے، جݙاں سارے انسانیں دا ابا آدم اڄاں پاݨی تے مٹی دے گل گارے وچ ہا، سوہݨا محمد نبوت دا تاج پا تے رب دے نظارے وچ۔ فرمائے، جݙاں ساری خدائی معدوم ہئی، نور محمد دی ہوں ویلے وی دھوم ہئی۔ ایں واسطے حضرت حاجی شاہ سئیں رحمت اللہ علیہ فرمیندن، مدنی جے توں نہ جلوہ گر ہوندا، اے جہاں سارا پدھر ہوندا، ہووݨ دا بند در ہوندا، اے کنجی میم لائی ہے۔ حضور دے رنگے ہوئے اللہ دے یاد کر میݙا سوہݨا محمد آ، جݙاں آدم دے بݨاوݨ دے تیݙا رب فرشتے نال مشورے ٻیٹھا کرے۔ یارو، یاد ہمیشہ اوہا ای ویندی اے جیڑھی رل تے نبھیندی اے۔ جیڑھا